سنڌ جو وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته صوبي ۾ ڪتا مار مهم هلي رهي آهي، هو عدالتن جو احترام ڪن ٿا، ڪتي کي ڏاڙهڻ تي ايم پي ايز کي معطل ڪرڻ غلط آهي. اڳوڻي وڏي وزير علي محمد مهر جي فرزند احمد علي مهر پي پي ۾ شموليت اختيار ڪري ورتي. شموليت بعد ميڊيا سان ڳالهائيندي وڏي وزير سيد مراد علي شاهه چيو ته ڪتي جي ڏاڙهڻ تي ايم پي ايز کي معطل ڪرڻ غلط آهي، ڪتي ڏاڙهڻ جا واقعا رڳو سنڌ ۾ نٿا ٿين. اس فيصلي پي نه صرف مين ڪئي لوگ تبصره ڪر چڪي هين ڪي شايد شايد مين احترام هي بهت ڪورٽس ڪا اور جج صاحبان ڪا ليڪن شايد صحيح مائنڊ اپلائي نهين ڪيا يه فيصله ڪرني مين حڪومت اپنا جو فرض هي. وہ نڀاني ۾ ڪوتاهي نهين ڪري گي يه ايڪ اشو هي اور يه اشو نه صرف سنڌ ۾ هي پوري پاڪستان ۾ هي. هن چيو ته وڏو وزير آهيان هر ماڻهو ملي سگهي ٿو، شهريار شر اسان سان ملاقات ڪري ڪا غلط ڳالهه ناهي ڪئي. سندس چوڻ هو ته وونٽ ڏيڻ ميمبر جي مرضي آهي ڪنهن کي به ڏئي سگهي ٿو. ڪوئي ڀي شخص مجھ سي مل سڪتا هي اور ڪوئي ملنا چاهي تو مين منع نهين ڪرتا هون پهلي بات يه همين پتا هي شهريار شر صاحب ني اوپنلي ڪها ٿا ڪي مين ووٽ نهين the رها هون اس ليي ڪي ان ڪو اعتراضات ٿي جو اميدوار ٿي ووٽ ان ڪا اپنا حق هي جهان پي ڀي دين ايڪ سيڪريٽ ووٽ هي يه مجهي پتا ڀي نهين هي ڪي ووٽ ڪون ڪس ڪو ديتا هي ليڪن انهون ني اوپنلي ڪها ٿا ڪي مين پي ٽي آء ڪي اميدوارون ڪو ووٽ نهين دونگا اس ليي ڪي مجهي ان مين وو اهليت نظر نهين آ رهي. سيد مراد علي شاهه چيو ته وفاق جو اسٽيٽ بئنڪ بابت قانون غلط آهي، اسٽيٽ بئنڪ بابت قانون تي رد عمل ڏينداسين. هن چيو ته اسٽيٽ بئنڪ بابت قانون خلاف ٺهراء آڻينداسون. وڏي وزير چيو ته اجي لالواڻيء واري ڪيس ۾ اڳڀرائي ٿي آهي، صحافين تي ڪيس داخل ٿيڻ جي هو مذمت ڪن ٿا. پي پي ليڊيز ونگ جي صدر فريال ٽالپر چيو ته ڪورونا وڌي ويو آهي، سماجي وٿي ضروري آهي. هن چيو ته شهريار شر سان ايس او پيز تحت ٿي ملاقات ڪئي آهي. پي پي سنڌ جي صدر نثار احمد کوڙي چيو ته هو احمد علي مهر کي پي پي ۾ شامل ٿيڻ تي ڀليڪار چون ٿا، اسان کي هر ڪارڪن عزيز آهي. هن چيو ته پيپلز پارٽي ملڪ ۾ عوام جي حڪمراني ۽ حقيقي جمهوريت لاء جدوجهد ڪري رهي آهي. نثار کوڙي چيو ته بلاول ڀٽو زرداري جي قيادت ۾ سليڪٽيڊ کي گهر ڀيڙو ڪنداسون. چيف جسٽس صاحب بيٺي هين ادي فريال صاحبه بيٺي هين ان سب ڪي طرف سي مين ان ڪو پارٽي مين ويلڪم ڪرتا هون ڪي وو پارٽي مين شامل هوڪر همارا هاٿ بٽائين گي هماري جدوجهد ڪو اور آگي بڙهائين گي اور هماري اور منزلين مضبوطي ڪي ساٿ آگي طئي هوتي رهين گي. ان موقعي تي پيپلز پارٽيء ۾ شموليت جو اعلان ڪندي احمد علي مهر چيو ته بلاول ڀٽو زرداري سميت پيپلز پارٽيء جي قيادت مٿان اعتماد ڪندي پارٽيء ۾ شامل ٿي رهيو آهيان ڇاڪاڻ ته مهنگائي سميت عوام کي پيپلز پارٽي ئي رليف ڏئي سگهي ٿي. پاڪستان پيپلز پارٽي جنهون ني عوام ڪو رليف ڀي ديا هي ڀلي وو مهنگائي هو يا ڪرونا هو سب سي پهلي پاڪستان پيپلز پارٽي ڪا هي اس ۾ آواز جو هي مهنگائي هو تو اس ڪي خلاف ڀي پاڪستان پيپلز پارٽي ني هي آواز جو هي اٺائي هي اور مين ڀي سياست ڪا مطلب هوتا هي ڪي عوام ڪي خدمت ڪرنا اور پيپلز پارٽي مين رهه ڪر مين نهي سمجهتا ڪي مطلب اس سي بهتر ڪوئي اور پارٽي هي اس پارٽي مين رهه ڪر هم اور زياده عوام ڪي خدمت ڪر سڪين گي. تقريب ۾ سردار محمد بخش مهر، صوبائي وزير عبدالباري پتافي، ڄام مهتاب ڏهر، ڄام اڪرام ڌاريجو، بنگل خان مهر، فياض احمد لنڊ ۽ ٻيا اڳواڻ پڻ شريڪ هئا. ڪئميرا مين وقار شيخ سان Bashir Sanjrani, Sindh T V news, Karachi.